برو بعد بگو رقم نه، چی بگو؟ این چه مرگ می‌دونی؟ ملکشیک می کافی رقم می باشه. او گرم است، کافی مزه نداره. داخل ملکشیک کافی. سلام علیکم و رحمت الله عزیز. دوستای عزیز، انشالله جور و صحت سر حال باشین. دیگه اینجا آمدیم همراه دوستا، دوستا را می‌بینید، حسین جان، حاجی آقا و حاجی پاچا و صفی جان و جاوی جان. فقط میریم از این استارباکس یک دونه چی می‌گیریم؟ کافی یخدار یا به میلکشیک همراه کافی. دیگه چی میگه؟ یه فرپچینو، یک دونه فرپچینو به هر کس می‌گیریم، نوش جان می‌کنیم، میریم به طرف برایتون که برایتون دیگه انشالله صفی جان دیگه اونجا کبابا هم هماهنگی کرده، اونجا میریم و بازی و کباب خوری انشالله. برو بخیر، برو. And five strawberry and cream, please. The large one, yeah? The hot one, yeah. Excuse me, hot one, the large one, yeah. تشکر، بریم بیرون، بریم. برو داخل جنت جان. سلام جان. یعنی برای بچه ها چی گرفتیم؟ فرپچینو، کافی همراه آیس که بخیر انجای کنن و برم به طرف کباب، طرف برایتون. بخیر انشالله. حاج آقا، است یک جگر رقم است، چیه؟ کافی اسپیشل از دیگه، کافی است دیگه. این شاید هم چای وطنی باشه. برم دیگه. زبی کیسه؟ نام زبی؟ نه، میره جای دیگه است. سودا رو بخیر گرفتیم دیگه، آب ما و میوه و زغال همه چی گرفتیم دیگه، میریم بخیر طرف لب بحر دیگه. دیگه جا آماده کباب هستیم؟ انشالله. جاوی جان، شاپینگ رو بخیر خلاص کردیم. ماشاءالله، تازه خطرناک. اوه، اوه، اوه. هیچ. این خود ساختمانی کجاست؟ اول مثلا برق دارن، همین رکترا جور می‌کنن، رکترا برق جور می‌کنن. این گپا اصلا هیچ معلوم نداره که اینا خدا یک مکتب یک دیگه. ما چه امو حساب که چند دبنی؟ یک دانه دیگه، تا دانه خالی. چطور زنگه؟ بسیار مزه‌دار، شیرین. زد نه. چطور زنگه؟ یا خود تو تر می‌بینم، باز ایده نمی‌سنجم که کدومش کلام کدومش. او چقدر ای تربوز که یک بچه وطندار داد که نمی خوب شده. باز من دیگه پیش گپ نزنم، گفتم بده دیگه. اما کتی جمع کرده قصابی؟ نه، او قصاب والا بسیار رفیق شده. او را رفتم برای گفتم این چیز که ما تصمیم داشتم او پیاز بگیرم. گفتم او پیاز دادی؟ گفت او پیاز چی می‌کنی؟ بعد از او که یک گپ بزنی دکنیش گپت گپ می‌کشه. گفتم او پیاز دادی؟ میگه او پیاز چی می‌کنی؟ گفتم سر من میشه. میگه سر تو چطور میشه؟ گفتم می تو یک زمین می‌بره. باز شلا گرفت، گفت چی می‌کنی؟ گفتم حالا حقیقت بعد برم دکنی تو یک گپ می‌کشی. گفتم چی؟ گفتم در کباب می‌پزم. گفت در کباب خو میگه برو یک دو پیاز بگیر در جوسر بنداز، از جوسر بکشیده. ما گفتم گپا رو من خودم می‌فهمم، خواهی که بعد تو باز میگه یا بگی بچو کشه میگه. خب او گلنازی بسیار بی‌عقل است. گلنازی می‌شناسی چه؟ خب، ماشاءالله. مساوی کردم، مساوی کردم قهرمانی. او بیشک، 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 جوانا. یک دم بگیره. خب نه، یعنی ما را میگه نه. آفرین. خورد کلام دیشان چیز. چی گیرد؟ آجی خراباتی جوابی میده تو نگاه من. آجی خراباتی خانه زمینی چی میندازه؟ یک دقیقه، یک دقیقه، لالا صاحب. پرخ پرخ می‌گیره، برو. یک دقیقه دریش. برو. این صدای خیلی لالا صاحب، نکن. یک پکک. صدای خیلی بزن. پکک. برو. نه. اوه، اوه، اوه. نه، تو برو. زخمی شد. نه، برو پیش بیا. آجی آقا می‌سوزه. نه، کجا آقا دستم میاد. یه مقصی. بله. اصلا چای چیزه، برو گه. صدا رو بگی. یعنی سه شو. بله. کنال است، مردم یک سین نیم ساعت مردم سعی کنن. چی رقم؟ دیگه ما خودم بکنیم. خلاص، گوشت اساس می‌گیره. نه، اساس می‌گیره، این گوشت خراب کرده. نه، نه، در خانه جور می‌کنم، می‌تونه. نه، نه، بیرون، بیرون. روزش. نه، ما برو به خاطر انجینیر خالد می‌گفتیم که نه. خالونه رو جمع کنیم بشه. جمع کن. ای جوادی هم بگی که بازی بود. برو باز پس جوادی. جوادی زمان بود. برنج از آو بجوشون پلاو. ایو جاگا چرا خبر؟ با خدا مزه دار بود از این. همی گوشتاش خو تکه تکه نشده بود. همی او را هم چی می‌کنه؟ شما که رفتین، حاج آقا مرا گفت چی رقم پخته کنم؟ اگه نی کلنگه کرده ای که من یاد دارم. اینا که رفت، حاج آقا گفت چی رقم پخته کنم؟ من گفتم اینه تو این. دمی یک گفتن حاج آقا هم تو برنج کد کنه. قریب کلکای تا خورده بود. حاج آقا سگش از تو خوب بود. خب، صحیح. شاگرد ما بود دیگه. یک خدافظی که بریم دم شب شه. نه، بلا این نگو. ده او بجوشون پریزانه. یک بلا من لالا جان. مریض قابلی خوردن نمی‌تونه. خدافظی همراه دوستا، خدافظی. خدافظی جانانه هم تو. با اجازه منیر جان. منیر جان پادشاه. با خودم بیا دیگه، جان خدافظی کن. مثل اون روز او ایدن میگه یه چهارراهی من بگیر قصه کن. خب چی کنیم؟ خداحافظی کنیم؟ بله. دوستان عزیز، دیگه خداحافظ دیگه، برنامه ما به پایان رسید. شب خوش، به امید دیدار. انشالله. شب بخیر دوستان. شب بخیر. اینا صاحب خالد و صفی جان. حاجی آقا صفی جان زحمت نکشیده. اصلا خیلی چیزه. همین زحمت منیر صاحب پادشاه کشیده. منیر جان پادشاه دیگه. تربوز همین تو تکد. نه، همین مصرف کل چیزی کرد. منیر صاحب پادشاه برای من داد، گفت همین خرچی کو. خب. کلش ده گردن من. خب. یعنی مرگ مردن است، دیندار ندیم. مصرف ما یعنی از منیر جان ممنون باشیم. مهمونی عزیز دیگه. خب. دیگه باقی مونده زحمتش هم ما کشیدیم، شما هم والا او کشی و نکشیدیم. خب. خالد آباد بازم یک بای بای کن دیگه. بای بای، خداحافظ. ویدیو مردم میگه چی گپ باشه. باشه، وضعیت بگیره عکس، نه؟ باشه، باشه. صاحب مهمونی حاجی صاحب.